گواجہ غلام فاروق بلوچ درچتگی مثالانی بہرا دیما جنزان ویں وت ہم سرپدی زیریوں پا دگرا ہم سرپدی سرکنے بلوچی مثال ابو ابڑے ابڑے بابی لوزی مانا ای مثال ہما وحدہ گوشگ بانت وحدی کس یا اناگتا درد و تکلیفی بھی یا اناگتا دردناک ندار ہی بگندید یا دیما ترسناک سرگوستی آئے گی بھی ای گالاں لوزی مانا نیست بل مثال شکلا سک باز کار مرزبن مثالی مانا ابو منی سر دردائنت اب بڑے آمرد آپا گون انتروت اب بڑے بابی چونے لے لک دیو کے آسی افسا وتا نال کت کڑکا وتا نال کت بطل یک سیر و ازگاریں یا زور مندی مردمی کاری کند تگوں آئیے گندگا دگے غریبی یا نزوری مردمی ہما کارا کنک بلوٹی گڑا ہمیں بطل کار مرز بھی واجہ سکیداد اگاں اوٹاں اوشتیت آئیا طاقت ہس تو چیا اوشتے بلوچ گشند افسا وتا نال کت کڑکا ہم وتا نال کت افس یمبورا سوار بوگ وطارا مزن حساب کنک کسی حبرہ کمار نہ کنک وتی دل تباہ کار کنک تو افسا سوار مبو دگرانی گپا ہاں گوش بدار اٹ جنگ وحدی کسی دومیا اٹ جنت گڑا بزاں آئیے پرواہ نہ کنت بے عزت و سبک کنک محراب تو ستر مزن بے او ذرانی واجہ بے بلے من ترا نیلاں کے منا اٹھ بجنے اٹھ کنگ یک بوکیں کاریہ چھپ بوگ یا ٹہتگیں گپیا چی انکار کنگ میں سودا پکا بتگا بلے دل مرادہ گڈیا اٹھ کت